هذا تا 20 سال ایری ما جیمیدیم هر زمان بلش بخوام یا اونجا درست کنم ایری جیمیه جیمیه؟ ها؟ این اصلا تو یه چه بردی؟ واو چه چی میون یه 14 تا 3 تا 4 تا 5 تا 6 تا 7 تا 8 تا 9 تا 10 تا 20 تا تو رو من پشیمون چندیه؟ 20 تا 5 10 20 تا 5 کیلو؟ 5 کیلو دوری ای برام نه ما 5 کیلو نه آره دانو خرم خدا یا شکرته 130,000 این هم هست؟ این هم میده خیلی نامردی و قرآن چه خیلی روزگاره نیگم نوخوشهی دمپوی کنه صندوق صدقه خسمی زکاتی منطقه گینیا مردم که این گفته بودی نه همسی خرزای داری 5 ده نه 10 تا 20 تا 20 تا خرزه 5 تا 6 7 8 9 تا 10 11 12 13 سال 15 16 18 تا انداز تایم داشته بیان توی خرزه بیم دست مردیم دستی کن خرزه کنم مردیم ماست جا خرزایی فدا دل بینه دلی 54 0 54 0 7 های من خواهم با این مقابشه جون یه چیزی که نیست باقای در آره نه اومد اون پیران حتی یه فیلم بود فیلم میدونی بی در رو پیش به او بی 800,000 چه هستش چی هستی؟ یوتیوب هست یه تا 5 میلیون بس بی زنده چه برای من سر یو فیلم سیکن هست و بی هر قد کن
va? Aquí non direi con No, anche da venire. سلام کوتای پیای روادمان باشه ده آمیه خواهد بخواه من پیای اساسش اینا سر ترودیم پر بخد دونی چش کنم کوتای پیا بره سیتم شستم یعنی شستم سر بیستم یعنی دو تا رو بوده دویستم Nuri? Aru? Aru? Jom, tu sais qui t'es Nuri? Non. Oh, vous avez un... هشتاد یه میلیون و 278 قربان یه محصه باز میشود با اورمانی دوست اینجا؟ فهمونی این بساطه بوده همین دیگه یه باید این باشه نه فهمیدی ها اینا بینیم چیده اینا بینیم نه میخونم میشه دست دستی کنسپت
ریاضی یا خدمتت تقریبا داشتم چقدر بذارم؟ یک و خب یعنی 1,200,000 81 2 3 4 5 6 7 8 اضافه 3 6 7 8 25 25 نه باش دمون حس میشن کارت تنیسی باید تو میخوام نه 70 150 یا برای تیتی چند میزن؟ 150 آیا تیتا و آشنای گوبرا صبح کارت بخور اره زایده بله بله یعنی دفعه می گردگون کارت دام مری اوسه در کاشون گوشی نزیزه هر کاشون گوشی نزیزه نه وای میدی داری شان قسم دام گون مدتم نه هر چه قسم دام گون صبح رو میزنم سی من نیشناسم تو یا من نیشناسم نیشناسی ماشین بسید ماشین رو آمدی سفیدی معدن خواهم خواسته شدهی تا کارت مایسته کار داری؟ قربونیت موفق خیلی پیش علی یاره Bland het zich even. چه خیلی خیلی Ja, maar dat. menü هی Okay. menü هی Neresi de? بخوام Neresi de?
Económico. بس بده. خلاص. سلامت.
Ora, Kevin. Kevin, ora. Kevin. Kevin. Huh? Kevin. What you doing? Huh? What you doing? Huh? Huh? Reno? بیا اینه بخواد آتین آواز کن بیا بخواد آورا بیا آورا What you doing? Huh? Ahora, Freddy. Ahora. Freddy, ahora. Ahora hay more. Ahora hay more. Freddy. Ahora. Ahora no. Ahora viene. Ahora kızım yeter oynamayacağım. Ahora.
Hurra! Go. Yeah, go. بگه من خرزی چی نیست Vad tar du där Ami? Kom dan. Doe je dat voor Europa?
Ahora. Where are you? Ahora. Oh. Ahora veo. Ahora veo máquina, veo. Ya farklı bir benim seçen göreyim. Ustade ma. Muşabağı dilizlerine vereyim. Ustade muşabağı dilizler آب میوه بزرگ آب میوه که کوچک دست نده یه بالتر شد من مزامون اینو برا کوچک نمیتونم رانی اینم بنویسم دیگه چی داشتیم بعدش هم داشتیم
بینی خیلی؟ ها؟ باش. Ora, ora bene. Inama ora. Innanzitutto. C'è? Papà? Via. Inama ora. Innanzi خود الفون بعد شکلاتونه اینانچه اورا خب اینا خیلی بینیمش خب بیا باشه تمام بیا بیا تا برایز کنم برا بیا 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 دست بسته بیا Yep. Bırak hemen bunu. Bırak. Bırak. Bırak hemen bunu. Bak böyle şuna. Böyle başlayalım. Bırak hemen bunu. Tamam. گوجه روغن داری؟ گوجه روغن هم داری ازم روغن چیز کوچادری خواستم کوچادری خیلی کوچادری اینه هم سیستم برسیم من کوچادری 5 کیلو اینه شکلنا انجام مصرف کوچادری Rompode, یه دونه rompode، بچه‌ها کاری. خب، اینه باید. خب، اینه هم رو.
همینو یه 30 اضافه می‌نوشید، یه 55 اضافه می‌نوشید، یه 10 تومن، یه 20 تومن می‌نوشید کردم. 1 و 2 و 3 و 4 و 5 و 6 و 7 و 8 و 2 و 4 2 و 4 6 8 10 12 14 نمیدارم 20 تاشو کردم، 10 تا 3 تا 4 تا 9 تا 10 تا 12 تا یه دیگه نمیشه بیاد نخردم خیلی دوستش دارم 10 تا 3 تا 4 تا 5 تا 10 تا 12 تا بیاد یا بودم ببینم شصت سی 64 39 چی خواه؟ کابگوشی خواهدم سفیرم بهش کنم نه عزیزم